من شاری آں، من شاری واحد کمبر آں، ٹھیک ہے؟ اور من وتی کماشا ہچ وڑ دستبردار نہ بی۔ واتر بیتیں یا آ عدالتا پیش کنگ بہ بیتیں و منظر عام آرگ بہ بیتیں۔ من قانون وانوکیں مردمے آں کہ تئی قانون گوشی کہ یک مردمے اگا یک کرائمے کن، یک مجرمے، آئیا 24 گھنٹہ ءِ توکا کورٹا پیش کنگ بہ بی۔ ریاستا گوشت کہ تئی برات ما شہید کتا، نوں تئی سرجمیں خاندان ءَ ما کشیں۔ من یک وکیلے آں، منی کار عدالتا باں، منی کار کورٹا بنتیں، بلے مرچی من مجبور آں اے راہچار ءِ سرا اتکگاں، چیا کہ اے ریاستا منا مجبور کتا۔ من قانون ءِ وانوکیں مردمے آں کہ تئی قانون گوشی کہ یک مردمے اگا یک کرائمے کن، یک مجرمے، آئیا 24 گھنٹہ ءِ توکا کورٹا پیش کنگ بہ بی۔ اور تئی قانون گوشی ہر مردما برابری حق دئیگ بہ بی۔ تئی قانون گوشی ہر مردما تعلیم دئیگ بہ بی برابری حسابا۔ بلے اے ملک ءِ تہا اے ریاست بلوچانی واسطہ ہچ ایر نہ کتا۔ اور ہمے وجہ ایں کہ مروچی 50 سال پیسر استاد واحد کمبر چہ گسا در اتکا و شتا پہ ہمے کاز ءِ واسطہ کہ بلوچ یک انچیں ڈیہے واہند ایں کہ آ ڈیہہ سہرا چہ بگر تا مئے زرا بگر، ما واہند ایں۔ بلے ما مرچی انچو لاچاریں کہ مئے مردم انچو غریباں کہ آیاں پہ چنڈکے نان ورگا نیستیں۔ ٹھیک ہے؟ او ادا سیاست کنگ یک شوقے نہیں۔ مہلوک کا اے ریاست، اے وڑیں ریاست مجبور کننت کہ آ بیت روڈانی سرا بنندی۔ او بلکہ مرچی من غیر سیاسی مردمی آں، من شاری بلوچ یک وکیلی آں، عام وکیلی آں، بلکہ دیمترا ہمے روڈ، ہمے راہچار منی سیاسی تربیت ءَ کناں۔ او منا دیما من وتی کماش واسطہ ہرچ وڑیں کار کناں، چیا کہ آئی ءِ عمر اتکا 75 سال ایں، آ کماشیں، پیریں، آ بیماریں، آ بایدیں آ کورٹا آرگ بہ بی۔ اے وڑا 5 ماہ یکے گار بکن، آئی ءَ زندان ءِ تہا بکن، او قوم کہ ہستیں آ وابیں، آ وتی کماش ءِ پدا نہ جاں کہ منی کماش کجا ایں۔ منی کماش آیا زندگیں؟ منی کماش کجام ریاست، کجام زندانانی تہا بندوکیں؟ زندگیں قوم وتی راہشوناں بہ بے حال نہ کناں۔ او منا امید ایں کہ بلوچ قوم واحد کمبرا بہ بے حال نہ کن۔ او واحد کمبر ءِ پدا ہر وقت ءَ جاں۔ او دیما ما گیشتریں لائحہ عمل ٹہینیں او شمارا گوں دچار کپیں و حال دیں کہ شمارا مئے قوم و راج ءَ مئے ہمراہداری کنگی ایں۔ مروچی من یک وکیلے آں، من ہراساں کنگا سک غلط مناں۔ من گوشاں کہ ہراساں کنگ غلط ایں۔ ہیراسمنٹ ءِ حوالہ لہتے قانون استاں۔ من رواں دگہ زالبولاں سوج دیاں کہ شما ہراساں کنگ بے، شمئے واسطہ قانون استیں۔ بلے زکیں روچ کیچ ءِ تہا انچو کہ من ٹارچر کنگ بوتگاں، انچو کہ من ہراساں کنگ بوتگاں، من حیران آں کہ ادا ریاست ءِ جند، قانود ءِ جند نیستیں۔ ٹھیک ہے، اگاں قانود بیتیں، ادا منی وڑیں وکیلے چو ہراساں کنگ نہ بی ریاست ءِ نیمگا۔ او من اشاں گوشیں کہ من شاری آں، من شاری واحد کمبر آں، ٹھیک ہے؟ اور من وتی کماشا ہچ وڑ دستبردار نہ بی۔ او مرچی من غیر سیاسی مردمے آں، من زانی کہ اے راہچار، اے شہید فدا احمد چوک، شہید فدا احمد ہما مردمے کہ مئے شمئے سیاسی تربیت آئی ءَ کتا، مئے کماشانی ہمراہداری کتا، او مئے ہمے راہ ءِ جنز ءِ مسافریں۔ او من دیما ہرچ وڑیں کار کنی کہ منی کماش دیما آرگ بہ بی، منی کماش کورٹا پیش کنگ بہ بی، ٹھیک ہے؟ اور شمئے باز منت واراں ما، مہیر ءِ مردمانی، گوپرد ءِ مردمانی، تمپ ءِ مردمانی، او ہما مردماں کہ آ اتکگاں ادا وتی ہما کہ لاپتہ مردم استاں، آیانی واسطہ عرفان بلوچ فیملی چہ گوادرا اتکا، او سہیل بلوچ فیملی اتکا، اقبال فیملی چہ تمپا اتکا۔ او ما امید کناں کہ انشاءاللہ بانداتگیں روچ مئے واسطہ وشیں روچے بی، او مئے کماش، مئے برات، مئے پیرین کاینت وتی لوگا سر بنت انشاءاللہ۔ او مئے جہد ہمے وڑا جنزان بی، ما وتی نظریہ ہچ وڑا بے حال نہ کنیں۔ واحد کمبرے کہ آ نظریہ بوتا، آئیا سجی قوم سرپدیں او راہ ہمیش ایں۔ اے راہ چی دگہ راہ نیست ایں۔ او منتوار ما باز باز شمئے، ادا ما اے پروگرام ءِ ہلاسی جارا جناں۔ منی خیالا کماش واحد کمبر ایوکا منی پت نہیں، بلکیں سرجمیں بلوچ راج ءِ پت ایں۔ او مرچی ما ادا ایوکا منی پت ءِ واسطہ اناں، بلکیں یک بلوچ رہشونی ءِ واسطہ کہ آئی ءَ وتی سرجمیں زند پہ بلوچ ءِ باندات ءَ ببا داتگ۔ استاد واحد کمبر ءِ نام انچیں نامے کہ کس ءَ چہ چیر نہ ایں و ناں آئی ءِ لیکہ ءَ ما مٹ کت کنیں۔ من چشیں گپے نہ کناں کہ منی کماش زندان ءِ تہا چہ من دلگران بہ بیت، بلے اے مئے بنیادی حق ایں کہ آئی ءِ بازیابی ءِ ہاترا و آئی ءَ عدالت ءَ پیش کنگ ءِ ہاترا ما آئی ءِ واسطہ توار چست کنیں۔ منی کماش واحد کمبر ءَ وتی زند ءَ ہرچ وڑیں حالات دیستگ، سکی و سوری دیستگی، وتی سنگتانی گار و بیگواہی دیستگی، شہیدی دیتگی، بلے آ وتی جہد ءِ سرا محکم بوتگ۔ آئی ءَ انگت آ زندان ءِ تہا وتی جہد ءِ سرا چو محکمیں کلاتے ءَ ایں و ریاست ءِ دیما ہچ وڑا نہ پروشیت۔ وہدے کہ 2007 ءَ منی کماش جیل ءَ آت و آ جیل ءَ چہ واتر بو، گڑا منی کماش ءَ وتی جیل ءِ قصو آورتاں کہ من جیل ءَ بوتگاں، ریاست ءَ منا ذہنی تشدد داتگ۔ ہمے وقت ءَ، ہمے دورانی ءَ گڑا آئی ءِ برات ڈاکٹر خالد شہید کنگ بوتگ ءَ۔ گڑا ریاست ءَ گوشت کہ تئی برات ما شہید کتا، نوں تئی سرجمیں خاندان ءَ ما کشیں۔ بلے استاد آ وقت ءَ ہنچو مضبوط ءَ کہ ریاست ءَ اے گپ ہچ مان نیاورتاں و وتی جہد ءِ سرا اوشتات و زندان ءِ تہا جنگ ءَ بوت۔ من اے گوشگ لوٹیں کہ استاد نہ 2007 ءَ پشت کنزتا و نہ 2024 ءَ پشت کنزیتی۔ و من اے گپا گوشگ لوٹیں کہ ریاست ءِ اے چونیں بے عقلی کہ آ بلوچ ءِ لیڈر ءَ چی تصور کن کہ بلوچ ءِ لیڈر دیما کئیتیں یا پشتا کنزیتیں، گڑا ما بلوچ ءِ تحریک ءَ نقصان دئیں۔ بلے ریاست اے گپا نزانت کہ بلوچ ءِ تحریک یک بلائیں تحریکے۔ بلوچ ءِ تحریک لیڈرانی بند و گار کنگا چی نہ کٹی، بلکیں گیشتر محکم بیتیں۔ ما بلوچ ءِ تحریک ءَ بچاریں، گڑا مارا بازیں نام دیما کاینت۔ یک نامے شہید غلام محمد ئیگیں کہ شہید غلام محمد دو رندا بندیگ بوت و سیمی رندا آئی ءِ لاش اتک۔ آئی ءِ لاش اتک، بلے انگت ما ندیست کہ واجہ ءِ لیکہ مٹ بوتگ۔ آئی ءَ ترجیح دات وتی موت، بلے تحریک ءِ سرا مئے راہشوناں کمپرومائز نہ کت۔ انچو ما بانک کریمہ ءَ بچاریں، تمپ ءِ وڑیں جاگہے ءَ چی درآیگ، آ وہدا کہ زالبولانی درآیگ یک مزنیں جیڑہ ئے بوتا، بلے بانکا تمپ ءَ چہ سیاست شروع کو و آئی ءِ سیاست بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ سر بوت۔ بلوچستان ءِ توکا ہچ لیڈر ءَ وتی سیاست ءِ سرا کمپرومائز نہ کتا، ہچ لیڈر پشتا نہ کنزتا۔ ببخشے۔ من آخریا گوشگ لوٹیں کہ وہدے ما شہیدانی ناما تحریکانی بنداتا کنیں، گڑا ما پرچا راجی راہشونانی ناما کہ آیاں وتی سرجمیں زند و بلکیں انو وتی زندا زندانانی توکا گوازینگایاں، ما پرچا آیانی ناما تحریک بنداتے مکنیں و ہما وقتا تک آیانی واسطہ توار چست مکنیں کہ آ زنداناں چی بری بہ بنت و لوگا بیاینت۔ واحد کمبر ءَ 5 ماہ بیتیں، بلے من نئیتا کہ آئی ءِ واسطہ توار چست بوتگ، یک محکمیں توارے چست بوتگ۔ مرچی کہ ما اے تحریک بندات کتا، آئی ءِ واسطہ زہرشانی ایر کتا، اے وڑیں زہرشانی ما دیما ہم ایر کنیں و ہما وہدا تک آئی ءِ واسطہ توار چست کنیں کہ آ واتر بیتیں یا آ عدالتا پیش کنگ بہ بیتیں و منظر عام آرگ بہ بیتیں۔ منتوار۔